سلام سلام هارموني ميلودي فاميلي كمي تغنيو لو معنتي سنالكم متينا زلنا كمت بروميس كيرنا لكم زنبرنا ام نويه غزي حصرت سبكتات وي ون حصرت بريجينغ هزنا لكم كمتينا يلنا نيرنا لو معنتي خا انا حفتكم رحبت اي سبكت هيزلكم متي زلكم مالتيو perfect peace ويكا شالوم زبل ارستو خينو كاب مبكس تغسي كاب جون 14:27 انتي زبليو سلام انتيلو سلام أحد كلكم سلامي وين إهبكم تعانى زبكم زلهم يلو كم تعلم تبكم أيكونن سلازي لبهم أي شبر أي سم بالدماء زبلي مالتي كلها تا chapter كم لي أخلنا كاب chapter 14 كاب تا مجمرتا مالتي انتي زبلي كريستوس ندك مزامرتوس like كي خيد كم زلا وين اتي ناتوعيو زبله وديوس يخيد كم زلا يزنغرم زلا مش كجمر كلا ولا سنتيلا لبهم أي شبر بأملاخ إمنو بأيون إمنو يلوس أبتحتي انتيلو أبيتا بوي بزح محدر له سلازم أنا خدها ولكم يزخي زله زختامات كتكوني كونكم حدكم كم خبلهم كلا ولا تمدك مزامرتوس بق أمو كابو خو كونسي فيليبوس I think بق نبوس أرئنا إذا كل زمان مساهم كنا بركله خد عنا بريت فلت أنيركم يهم جناي لون بق أنا سي أبزام مدرس زختامات كتكونوس أحدكم ني تاسوي كجمر كله لبهم أي شبر يلو بأملاخ إمنو بأيون إمنو سلز أنا خدال ولكم يزخي زلهم مخادين وي permission يودي مخاديسي كقد فوكم إليكم كون جن لبهم كشبر غير جن أي شبر لبهم أي شبر تيلوم أزمن فسحك إذا عالم زي تفلتوا سخاتكم كنت فلتوا مخنياتو أباكم مساخاتكم زحدر مساخم زوعلتي أزمن فس زخلي لكم يلوم ناب كله حكي ويون اتعانى زمهاركم زبله كله خذكركمي كلهم كلنا نري سلازم تايلوم شعو سلام احد كلكم يلون ناتي سلام دما اهبكم اتعانى زبكم كم تعلمت بكم ايكونن سلازي لهم لبهم اي شبر اي سم بالدما كلهم كلنا نري مالتي سلازم تايزو لهم زلو مخاده يالو يخيد الله لبهم كشبر خيلي ግን انا انتي بكم الله سلام اهبكم الله ناتي سلام سي مساخاتكم احد كله اتناتي شالوم peace زخنة ويك like perfect peace مش ملء باكيت زخنة إزاس نعهم يهبكم على له مخاديس أيسون بدكم وهنا تدك مزامرتو سلست عمت فرعانس مسيم نيرهم قال لهم كان بعد بيتروس ناتهم كارير قديفهم ناتهم زلهم زبلة قديفهم مس استخدت اليوم حاجة أول صادم بق أي خيد الله خبلهم كله سين تيلهم لبهم أي شبر مخنياتو أنا مخاديسي لبهم كشبر يبلون كاو بزبلت ناتي السلام ولا تا ميشن ولا خبهم كل نتحري إناسي أب ماتيوس إسان شمونتنس تايلوم زنقركم زبالة كله ناقبركم النات أموكم دك مزامرتين ناقبركم سي كس أجن تايلوم أنا خاص كس عمود دعت عالم سمساخاتكم علىه بأكلكوا يلنجن اتناتو سلام اتناتو presence جن تايلوم أنا تي زبالة سمساخاتكم علىه كلهم كلنا نرى مالتيو هجينو ما تنزار ولا نتلي زلنا إذا pieces يا ويك إذا perfect peace shalom قويتاس مسانا مهلاو زرقاقت مش نقرات ولا زنكر يمسل ويكا نقرات زخفة يمسلسي ناتو سلام ناتو شالوم مسانا خمزلو زرقاقت مالتيو بايبل كم نريو مالتيو بفلاي أب بزوح بروميس قابرلنا له مش ناتو نممتقو بروميس قابرلنا له بزوح እግዚአብሔር ሲ ኪዳን ዘአተወልና ነገር አለው አብዘ ምድሪ ክርስቶስ ማለትዩ ግን ካብም ድማስ ፒስ ድማ ማለትዩ ወላት ሻሎም ሰላም ዝብልሲ ንዓናስ ፕሮሚስ ይገድፍልና ኸይዱ አብ ኢሳያስ 54:10 ተሪእና እንታይብል ስለዚ አኽራን እኮ አንተ ዘበሉ ኮረቤት ወነኔ እንተበሉ ምሕረተይ ሲ ካባኺ አይክዘብልን ኪዳን ሰላማይ ድማ ነኔ አይክብልን ይሞ አይክብልን ይብል እትዝርሕ አልከ እግዚአብሔር ይብል ስለዚህ ሲንታይሉ ወላ ነገራት ተኸጸንከረ ወላ አኽራን እኮ እንተ ዘበሉ ሲ እትናተ ኪዳን ሰላም ፕሮሚስ ገበር ኩልኪ ብላሎ ሰላም ሲ ነኔ አይክብልን ነገራት እኮ ኸፊ ዘሎ አብዘ ኸአንት ደቅና ሰምት the same thing is happening ኩሉ ናቶም ዘበለ ኩሉ ዝነበሮም ዘበለ አሚኖም ዝተጓዕዝዎ ዘበለ ሓዳኖም ዝገደፍዎ ዘበለ عرفي هيزو ندحج زي تمت لهم بقى كلهم سي بقى نناتهم زبله كله قديفهم سي نعوز تختلوا سبات سي يخير الله بلا مالو قل انت يلو تربشنا يبلون فرحنا لنا يبلون
ልብና ትራቨልድ ኮይኑ we're afraid like ንሕናሲ ናትና ዘበለ ኩሉስ ኣጥፊና ኢና ፈሪሕና ኣለናስ ኣይበልዎን ግን እንታይ ኢልዎም ልብኹም ክሽበር እዩ ምክንያቱ ጎይታ ፈልጥ እዩ ልብኹም ክሽበር እዩ ኣይነው ኢልዎም ግን እንታይ ኢልዎም እቲ ናተይ ሰላም ሓድገልኩም ኣለኹ ክብሎም ከለይና ንሪኦም ማለት እዩ ኣብ ዝበዝሐ ግዜ ክንሪኦ ከለና ማለት እዩ ሰብ እቲ ስፔሻሊ ድማ ከም ዩት ወይ ከዓ ከም ክርስቲያን ዩት ጥራይ ክማ ዘይኮነ ወላ ከም ኣመንቲ እውን ዝበዝሕ ግን ኣብ ዩት ስለ ዝርአ ምክንያቱ እቲ ናትካ ፊቸር ኣብ ናትካ ፊቸር ወይ ከዓ እቲ ትኮኖ ትደልሲ እንታይ ይብል ሰብ በቃ ናትካ ዝኾነ ፒስ እንዶ ክሬት ግበር በቃ it's like ዝኾነ እንዶ ግበር ጅም እንዶ ሂድ ትምህርትኻ እንዶ ታሽሙ ግበር ወይ ከዓ ኢንቫይሮንመንት ትቕይር ፅቡቅ ቪው ዘለዎ ቦታ ትኸይድ but it's not ናይ ውሽጢ ዝኾነች ሳሎም ሲኮነን እታ ናይ ውሽጢ ዝኾነት ፒስፉል ነገራት ይፀንክር ነገራት ይኽፋ ወላ ኩነታት ክፍእ ይበልሲ ምሉእ ሰላም ሃሊካ በቃ ኣብ ክርስቶስ ክትዕርፍ ትገብረካ ሲ እታ ናይ እግዚአብሔር ዝኾነት ሻሎም እያ and then it was given to us ንሕና ባዕልና ክሬት ክንገብሮ ዘየድልየና ነገር እዩ ምክንያቱ ሰላም ኣሓድገልኩም ናተይ ሰላም ኢሉ ናተይ ሻሎም ናተይ ፒስ ሲ ንዓኹም ይበኩም ኣለኹ ኢሉ ስለዚ ናትና ነገር ክሬት ክንገብሮ ዘየድልየና ነገር እዩ ናቱ ሰላም እያ ምክንያቱ ኣብ ደቂ መዛሙርቱ እንድሕር ኣብ ደቂ መዛሙርቱ እንድሕር ኢናሲ ኣብ I think ኣብ ጆን ኣላ እቲ ማዕበል ከሎስ እንታይ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ኣብቲ ቦት ከሎስ ኣብኡ ደቂስ ከሎ ንርኢ ምስ ደቀሰሲ ማዕበልን ኩሉ ምሰረበሾም ስመፅኦም እንታይ ኢሎሞ በቃ ንሕና ተረብሽና ኣለና ከምዚ ኮይና ኣለና እስኻ ድማ how come ከመይ ጌርካስ ሕጂ ትደቅስ ኣለኻ رأي معرخ ندي إجابيس أمد رخلص سلام نيرو شالوم نيرو أنت إلو تسيد ماس نتي بحر النخل ونفاس نتيلو جنحمو تسعد بلد ما بلنا مش نجابير شالوم كمي بقى نجارات ولا انتحر تسنكره ولا نجارات انتحر كفاءة ولا فيتشر ولا نات كان نجار تسألميتو تمثله أي أنا سي بقى إذا كثير اللي هو انتحر بولا تبلكا ولا إزلوز كثير اللي هو تبلكا ات perfect زخون الشالوم نجزابير زخون السلام جن نخل يزحلو عب فيليبي 4 كاب شديش تسنتايب للناس كاب 7 زلو 7 كان بباي ميبي اتي كاب كل أمروز بل السلام أملاح دمايلو نلبخم من حساباتكم من بكريستوس يسوس كيرون تايلو كحلو ويجارد خجبريو اتي كاب كل أمره ولا بسنجش لو كاب كل understanding كاب كل أمره نجار زبل اتسي نلبخم من حساباتكم منيلو بكريستوس يسوس كيرون سنتايلو كحلو ويجارد خجبريو sometimes يكون ويت نجارات كأرل لو بيس كركب وي أنا شالوم كركب at least أمريكا تعرف كتب التخليقات جن اتي نجارات كله اتي نجارات كله بدقسي like a shield guards قبل كاغنتاي نجزابير شالومي نجزابير سلامي it's perfect زخون شالومي right زبزح جزي جن سيطان نريو مالتيو especially abuse مالتي أبزناتنا generation especially أبزح جوان مالتي سب بقى بسترس anxiety like بزبزح النجار مخنياتو بزعبا future بزعبا تمرتخا بزعبا ناتكا نجار بمحسابسي سيطان بقى أب حاليوت نهيوتكا يزنبركا أبزا the same فيليب إخنا ببات أنا قنتيلو دليتكم زبالة سيلو بتسألوتن لمانون مسناي مسكانا أب أملاقي فلت إنبنتيلو بقالة قايتش عنو just made it known بقى أنا إجزابيس أفلتو أنا إجزابير بقى إذا نعطي نجرسي إذا وري جبرن له إذا سي نعيس بقى stress جبرن له جني بقى أبغى يودع له حالياتكم زبالة أبغى يودع ويلو لا مش أب first Peter سنتيلو نسي حالياتكم ما ميلو نخل حالياتكم أو دويلو سيد أنجز بزح جزي أتناتنا شالوم وي استوهاب النات promise تجبرنا كوز دو تدرين تيز جبر نجارات يبزح بقى اتي زلكا اتي توهابي كازلو شالوم نخوة ستي reality بزمثل متايدي لوك الأملاخ نرسوسي ملأخ برهان يمثليلو تنجارات زلكا نيك بحقي بزمثل أو في شركة عموتي قاعد تكبر هيوت كلام عموتي قاعد تكبر كالوت أبي بتحكم عليه especially كميوز مالتي كستوس كرأيو نسخة أنت تكبر علىها عند أب consistent زخانة دما نسخة أب كيرو زي تخل نجار change كتقبر أب زي تخل نجار chase كتقبر تنبر بقى حنت نجار تعري ميليسو سيد عن كاليا متز
ولا environment ቀይር ولا view ቀይር ولا ዝኾነ ቀይር never peace never create ግበር ዘይክእል ነገር ያ ምድሪ shalom never peace ነገር ባይብልስ በቃ በፍጹም create ግበር ዘይክእል ነገር እንታይ ዳ it was given to us እንታይ ናጥራይ ንገብር we receive it በቃ እቲ ዝተዋህበና ነገርስ righteousness ምሽ ተዋሂብና receive ገርና ያለና በቃ peace ካስ ዝተዋህበና ነገር እዩ እንታይ ጥራይ ትገብር ሰይጣን ከምዚ ዓይነት ኣምናትካ ታት ከምጽኸሎ ወይ ዝኾነ ነገር ወሪ ዝገብረካ ነገር ከምጽኸሎ ነው ኣነ ንእግዚአብሔር እዩ ዝህቦ ነገር እዚ because ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ ማቴዎስ እንታይ ዲሉ ሓደ ሰብ መንስ ከሎ ኢሉ በቃ ተጨኒቑ ኣብ ፀጉር ርእሱ ወይ ካብ ቁመቱ ሓንቲ ነገር ክውስኽ ዝኽእል ሰብስ መን ኣሎ ወላ ሓደ ሰብ የለን ስለዚህ ትገብር እቲ ናትካ ወሪ ዝገብረካ እቲ ዘጨንቐካሲ ንእግዚአብሔር ትህቦ ስኻ እንታይ ሪሲቭ ትገብር ናቱ ፒስ ናቱ ሻሎም ናቱ ነገር ሰላም ትገብር መቃ ማለት እዩ ዝበዝሐ ኣብ ካልእ ድማ ኣብታሽ ምኽንደ ኸለና ማለት እዩ ኣብ ዮሐንስ 16:33 እንታይ ይብል ዮሐንስ ብፍላይ ካብ ብፍላይ ማለት እዩ 16 ክንሪኣ ኸለና ዝበዝሐ ግዜ ታ መጽሓፍ ከዓ ካብ 14 ብዝበለጸ ድሕሪያ ዘላ ቻፕተር እንዲያ ብዝበለጸ ምኻዱ ጽቡቕ ገይሩ ዘነጸረላ እዩ ወይ ከዓ ሽግር ዘጋጠሞ ማብዚኣ ጽቡቕ ገይሩ ዝገለጸላ እዩ ግን እንታይ ኢልዎም ኣባይ ሰላም ምእንቲ ክትረኽቡስ እዚ ነገር ክኹም ኣብ ዓለም ፀበባ ኣለኩም ግን ኣጀኹም ኢልዎም ኣነስ እንታይ ኢልዎም ንዓለም ሲዕረየ ኣለኹ so never ኣብ መጽሓፍ ቅዱስ ኣይንርአኒና እግዚአብሔር ኣብ ምድሪ ሰላም በቃ ወላ ሓንቲ ዘይብልኩም ሽግር ዘይብልኩም ይኹም ክትነብሩ ዝብለና መጽሓፍ ቅዱስ የለን ግን እንታይ ኢልዎም ኣባይ ሰላም ምእንቲ ክትረኽቡስ እዚ ነገር ክኹም ኣብ ዓለም ከለኹም ፀበባ ኣለኩም ሽግር ኣለኩም ወሪ ክትገብሩ ኢኹም ዋይዳ እዚኣ ጽባሕ ዳ ዘይኮነትለይ ወይዳ ኣነ ብኸምዚ ጭናቕ ዘለኹ ትብሉ ኢኹም ግን ኣባይ ሰላም ምእንቲ ክትረኽቡ ኣባይ ኣብ ክርስቶስ ሰላም ክትረኽቡ ግን እዚ ነግረኩም ኣለኹ ኢሉ ስለዚ ነገራት ከም ዘለዎ ከሎ በቃ ሰይጣን ሓቂ ዘረባ ማለት እዩ he is a liar እቲ ነገራት እቲ ዝጽንክረካ ዘሎ ዝመስል ነገራት ጥራይ ንእግዚአብሔር ኣቦ ሓልየትኩም ዘበለስ ኣባይ ኣውደቑካ ኢሉ just give it to him شو ኣብ ክርስቶስ እንታይ ትረክብ ሰላም ትረክብ ማለት እዩ peace ትረክብ እምበር never ኣብ ክንቀይሮ ዘይንኽእል ነገር ቼስ ክንገብር ኢና ነበር ማለት እዩ ሓንቲ ነገር ትቐይር ሜልስካ ሓንቲ ትመጽእ ሓንቲ ትቐይር ሓንቲ ትመጽእ በዚ ሕጂ እዋን ማለት እዩ ኣብዚ ሕጂ እዋን ወይ ናሰማዕኹም ኣለኹም ዝኾነ ነገር እንድሕር ዘሸግረኩም ኣሎ ኮይኑ ብዛዕባ ፊቸርኩም ክኸውን ይኽእል ብዛዕባ ሂወትኩም ክኸውን ይኽእል ንስኻትኩም ትፈልጥዎ ግን በቃ እዛ ነገር እዚኣ በሉ ወላ ፀሓፍዎ እሞ እዘን ነገራት እዚእሲ ኣነስ ንእግዚአብሔር እዩ ዝህቦ ዘለኹ I will never see በቃ እዚአን ተመሊሰስ ወሪ ገብረልንስ ኣይክእልኒ because I will ወላ ሓንቲ ከዓ ዝቕይሮ ነገር የለን ግን እንታይ ትብሉ በቃ ምሽ እንታይ ድልዩ እቲ ሰላም እህበኩም ሰላም ድማ ሓድገልኩም ኣለኹ እቲ ኣነ ዝበኩም ከም ተዓለም ትበኩም ኣይኮነን ግን እንታይ ኢሉ ሽዑ ከዓ ልብኹም ኣይሸበር ኣይሰንብድ በሉ በቃ ኣነሲ ንልበይ ክሽበር ክስንብድ ኣይገብሮን እየ ምክንያቱ እቲ ፐርፌክት ዝኾነ ፒስ እቲ ፐርፌክት ዝኾነ ሻሎም ናይ እግዚአብሔር ኣብ ውሽጢ እዩ ዘሎ ምክንያቱ ሰይጣን never ናይ እግዚአብሔር ሰላም ከነስተማዕራ የለናን እዩ that's why ብዝበዝሐ ግዜ ኣብዚ ሕጂ ዘለናዮ ግዜ ማለት እዩ ዝበዝሐ ዩዝ ማለት እዩ ብጭንቀት ብስትረስ ብወሪስ ሰብ ኮፍ ኢሉ ዝጭነቕ ዘለዎ it's because እቲ consistent ንእግዚአብሔር ዝኾነ ሻሎም ካብ ምንታይ ስለ እንደልዮ ይመስልኩም ንእግዚአብሔር ፕሊዝ ክንገብሮ እንደሊ ፐርፌክት ኣብ ትምህርትካ ክትኮን ትደሊ ፐርፌክት ብፊቸርካ ኩሉ ዝፈለጥካ ክትኮን ትደሊ ሽዑ እንታይ ይመስለካ በቃ ሽዑ ኣነ ሰላም ክረክብ ትብል ነው ኮሚክ ኮነን ግን እቲ ናይ እግዚአብሔር ሻሎም ንኹሉ እኳ ኢሉ ትልዕሊ ኩሉ በቃ ልዕሊ ምርዳእ ልዕሊ ኣእምሮ ዝኾነ ናይ እግዚአብሔር ሻሎም ክመጽእ ኮይኑ ግን you don't have to do it ንስኻ ይኮን ከም ባዕልካ ትገብሮ እቲ ዝሃበካ ግን እንታይ ትገብር receive ትገብሮ ማለት እዩ ስለዚ like በዚ ሕጂ ማለት እዩ ኣብዚ ሕጂ እዋን ኮይንኩም ዝኾነ ሰብ እንድሕር በቲ ብፊቸርኩም ወላ ክኸውን ይኽእል እዩ ብዝኾነ ነገር ክኸውን ይኽእል እዩ ታስማረ ናይ ሰብ ይፈላለዩ ግን ዝኾነ እንድሕር ኣሎ ኮይኑ just say ኣነሲ ንልበይ ክሽበር ወይ ከዓ like ክስንብስ ኣይገብሮን እየ ምክንያቱ ኣነ ሰላም ኣምላኽ ዝተዋሃብኩ ሰብ እየ ፐርፌክት ዝኾነ ሻሎም ምሳይ እዩ ዘሎ ካብ እግዚአብሔር እዩ ተዋሂብኒ right
انتي ديلو اب مصحف قدس دست بلنا خالد سلاسي كناب كال راخي كيدن بري انتي لوس راي وميلو عواف سين تايلو اي زرعه اي عزدا اما كان دماس ولا حتى اي كباني ولا نصبح زخوننا يلز ولا اكباني تጨኒቆንሽ ከም ዝምሽ ሰባት ኮይና ምሽ ንክቢና ከም ወላ ሳይ ክባኔ ግን ኢሉ እቲ ናይ ሰማይ አቦ እንከ የንብረን እስኻትኩም ከይሉና አትም እምነት ጎደሎ እንታይ እስኻትኩም አብሊጽኩም ስኻብ እንደይ ትበልጹን ይሁም ኢሉ ካብ አብሊጽኩም እንደይ አይትበልጹን ንሕናኮ ውሉድ አምላክ ኢና ላይክ ንሕናሲ እግዚአብሔር ሲ እንሳታት አይሞተን ንሰብ ግን ማዕረኽ እንደይ ከም ዘፍቅሮ ኸርእሲ ንሰብ ግን መይቱ እቲ ዝሞተልካ نفسه سي أحلفه أكنت خاخب زموتس إكزابير سي كم يجرو خم بركة زي كالو كم يجرو استوشلو مخ أنا يمدري نجار موت حتى ناتنا كوا زت فأسي زلم ساس كم يجرو إكزابير ات perfect زخن الشالوم بسلام كم برنا زي كال بخمو كايل بقى عواف سرعي ومسك أيزر عنين عزداني ولا حنتي إكباني نتصبح وريز جبرالو نجار يملانين جن إكزابير ينبرن كاوند أبليسكم أيتبلت عندهم يلو شو سنتايلوس كم يدعى أنا عهدكم يلو أنتي زهيبكم يلو منفسو سي سفيرو زهيبكم أبزيحو زهيبكم منفسو كايلو منفس إكزابير which is Holy Spirit وايس أبليسو زهيبكم منفسو نشكم يلو نير عنتو يا 14 مش نور أنيرنا منفس حقي تعلم يتفلت أنا سخاتكم كنت تفلت وياهم يلو السخانة بكل حق مرحكم مش أنت يلو أبتأتي أكو يلو سلام حرقلكم سلام يهبكم زبالة بمتاجنا سلام أملاح داخل نستمعره منفس قدس أوشت أمهن لا وكاي سلازي سي أنا بلو بقى أنا سي كاب عواف كاب زري أنزل لخو نجراس أنا بلز إن إكزابير أنا يزبلته إكزابير دماس بخلو سابلايك قبل لسي نايقدني مغنياتون تاي سلازهونكو ولدو سلازهونكو so I will never worry بزعبات صباح بزعبات فيتشر لو مزج أنا أنزله كنا تاتكالي يمسل never جن كل نجار حاله تيزبل سابي كودغي أبي إكزابير كودغي بلو I know سيد أنت مالي سو تحاسب كم تسألك خليو تمالي سو نجارات بعلها خط عريو خمس لك خليو never جن كاب كل أمر زبل سلام أملاخ يلو كاب كل أمر زبل سلام أملاخ سي لو بخو من حساباتكم بكريستوس يسوع كيروستيل كحلوة يجارد خجبريو which is outside اتي بدقكو اتنجراتكو happen كون خيل نجراتكو تبلاش كون خيل كن guards قبل الناس انتي شالومي his peace perfect بيزخنا peace كماني كم نجرات happen زي كون نجر كن استوعبنا سلامي مالتي حانت خنري عدل يزلهوس تايلو أب I think أب إسياس إسران شديشن سلست مثلاً تلاتني بصريعي وي إسياس إسران شديشن سلست تايتبلسي نتيجة صنوع زحقانو أبغى سلة تمحصنة بسلام وبسلام تحلو ويلو أبتن إنجليش كاس أبغى تراست سلة جبرسين تيلو بسلام يخاط حضره أبغى سلة تراست جبره سلة إكزابير كبرنا زدليون تايب نعم مأمن ترى زدلي تأمنوا نجعل كوينكا إكزابير دم بسلام ينبرك مالتي أنا سين قرأت قريفة سن إكزابير كأمنوا نجعل بالكوينكا إكزابير دم أنت ينبرك أبسلام يزنبرك بعدنا هنقبل خبزي كالناس من إكزابير موكالي زحيش مش أبو إكزابير زوكل هزب سنتين بتسوي سلازم من إكزابير نجعل بالكولا كوينكا إكزابير دم بسلام ينبرك مالتي دست بلني مالتي أولوس كمان ابني مصحفاتو دقيقة زلسي أملاخ سلام يلتوه بعلون شو مسنتاي مسفن سلام ruler ويكا a king أتي بعلوسي أتي سلام زبحت بعلي how come دامو نحنا نشبر how come لبنا troubled يخون how come نحنا نفرح how come تصبح يفرحنا تاسوي كويني دق مزامتو كوهم يلومش إذا كل عمتات مسؤول روسي كخيت كلوس ولا حد هاي بلومسي هو وقت فرحيهم لبهم كن أي شبر أي سنبت
ምክንያቱ ኢሎም ሰላም ሓድክልኩም ናተይ ሰላም እቲ ናተይ ሰላም ድማ እቲ ናተይ ሻሎም ሲንታይ ይግበርኩም ኣለኹ እህበኩም ኣለኹ ስለዚ እንታይ ዘለና ንሕና we have a perfect peace ግን ካብ ባዕልና ክሬት ንገብሮ ዘይኮነሲ ካብ ጎይታ ካብ እግዚአብሔር ካብኡ ዝተቀበልናዮ ብመንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ዘሎ ሰላም ግን ኣለና ኣብ ፊልጵ ተሪና ወላ ልዕሊልካ መስለና I think ኣብ ፊልጵ ዘላሲ ቀሪያ ኾነ ዳምበር ኣብታ ቻፕተር 4 ከነብባ ከለና እንታይ ኢሉ ብጎይታ ተሓጎሱ ደጊመ ድማ ተሓጎሱ እብለኩም ኣለኹ ኢሉ ድሕሪኡ ሽዕናኡ ዝኸይድ እቲ ካብ ኩሉ ኣእምሮ ዝበልጥ ሰላም ኣምላኽ ድማ ናበለ ዝኸይድ ማለት እዩ ግን ብጎይታ ተሓጎሱ ጳውሎስ ነዚ ዘረባ ዝኽዛረበ ከሎ ወይ ነዚ ክብሎም ከሎ ኣበይ ነይሩ ተይልናስ ኣብ ቤት ማእሰርቲ እዩ ነይሩ ግን እንታይ ኢልዎ ብጎይታ ተሓጎሱ ብጎይታ እዩ ዝብሎም ዘለዉ ኣነ ብምእሳርያ ኣይበሎምን ስለ ዝፀለኹምለይን ኣይበሎምን ጾምን ጸሎትን ስለ ዝወሰድኩምን ኣይበሎምን ግን እንታይ ኢሎም እቲ ብቻ ኣብ ጎይታ ጥራይ ዝርከብ ግሲ ብኡስ ተሓጎሱ ብኡስ ደስ ይበልኩም ኣብኡስ ሃፒነስ ረኸቡ ኢማጂን ኣብ ቤት ማእሰርቲ ተኣሰረ ሰብሲ ነቶም ኣብ ደገ ዘለውስ ብጎይታ ተሓጎሱ ክብሎም ማዕረ ክንደይ እቲ ሰላም ናይ እግዚኣብሔር ሲ ንልቡስ ሓሊዎ ከም ዘሎ ትርኢ ምሽ ስለዚ ሲ ነገራት ፀንኪሩ ክመስል ይኽእል ነገራት ዝተበላሸው ክመስል ይኽእል ፅባሕ ከፍርሕ ይኽእል ሰብ ስፔሻሊ ከም ዩዝ ማለት እዩ ኣብዚ ናትና ጀነሬሽን ዘሎ ድማ ስትረስ ኤግዛይቲ ላይክ ኩሉ ነገር ንዓኻ ወሪ ዝገብረካ ነገር ክህሉ ይኽእል ግን እንታይ ትገብር ንጎይታ ሓሊፍካ ትህቦ ኣነ ለዋሂሉ ልበይ ትሑት ኣርዑተይ ፎኪስ ስለዚ ኢሉሲ ንነፍስኹም ሰላም ክትረኽቡ ዕረፍቲ ክትረኽቡሲ ካባይ ተማሃሩ እቲ ናተይ ወይ ከዓ እቲ ናተይ ኣርዑት እሱ ተሰከሙ እቲ ናቱ ዘበልኸ እንታይ እዩ ፎኪስ እዩ ስለዚ ንነፍስኹም ሰላም ክትረኽቡ ትኮይንኩም ሲ እንታይ ኢሉ እቲ ሓልየትኩም ዘበለስ ኣባይ ደርቢዎ ነገራት ዘፍርሕ ነገር ክህሉ ይኸውን ግን ኣባይ ደርቢዎ ስትረስ ዝገብረኩም ነገር ክህሉ ይኸውን ግን እግዚአብሔር እንታይ ይብላል ኣባይ ደርቢዎ ንነፍስኹም ንስጋኹም ንናትኩም ሰል ወይ ከዓ ትናትኩም ነፍሲ ድማ እንታይ ክትረኽቡ ኢኹም ዕረፍቲ ክትረኽቡ ኢኹም ና ቢካዝ ነቲ ዘውፃኹሞ ሊስት ወይ ኖ ማዓንቲ ዝፅሓፍኩሞ ኦይ ኖ ማዓንቲ ከፅኒዐ ወይ ንፅባሕ ከም ዝክገብረ ንሂወተይ ከም ዝከማዕራር የልኩም ስለ ዝፅሓፍኩም ንዕኡ ጥራይ ቸክሊስት ስለ ዝገበርኩሞ ወይ ስለ ዝፈፀምኩሞ ቶ ማዓንቲ ስለ ዘይኮነሲ ስለምንታይ ደኣ ምክንያቱ ሰላም ስለ ዘለኩም ካብ ክርስቶስ ተቐበልኩሞ ስለ ዘለኩም ይፈፀም ኣይፈፀም ጉዳይ ይፀብቕ ኣይፀብቕ ኣነ እንታይ እዩ ዘለኒ ትብሉ ሻሎም ፐርፌክት ዝኾነ ፒስ ካብ ጎይታ ዝተውሃብኮ እዩ ዘለኒ because it was given to me ኣነ ካብ ብነገራት ዘበለስ ኣይርበሽኒ because ካብ ዝገበርክዎ ዘይኮነሲ ካብ ዝተቐበልክዎ እየ ሰላም ዝረክብ ኖማዓንቲ ተፈፀመን ፀገም የብሉን ግን እቲ ያለኩም ስኻትኩም ሰላም ሻሎም ፐርፌክት ዝኾነ ናይ እግዚአብሔር ሰላም ግን እንታይ ያለው ኣብ ውሽጥና ኣሎ ስለዚ ላይክ ኖማዓንቲ ብጣዕሚ ከዓ ደስ ትብለኒ ኸኣላ ሓንቲ ኣብ ደቂ መዛሙርቱ ሲ ምስተሓቡ ኣብ ዮሐንስ ማለት እዩ I think up 20 ተዚ ተጋጊ ማለት up 20 something as up 20 ያዘላ ምስከረ ምስ ሞተሲ እንታይ ገይሮም ደቂ መዛሙርቱ ብጣዕሚ ፈሪሖም ካብ ኣይሁድ ስለዚ እንታይ ገይሮም ኩላቶም ኣብ ሓደ ሩም ተዓፅዮም ይጽልዩ ነይሮም እንታይ ይብል በተቀዳመይቲ መዓልቲ ሰሙን ምድሪ ምስ መሰየ እቶም ደቂ መዛሙርቱ ነቶም ኣይሁድ ስለ ዝፈርህዎም ማዓፁ ተሸጊሩ ነበረ እሞ ኢየሱስ ኣብታ ተኣኪቦም ላ ዘለው መጺኡ ኣብ ማእከሎም ደው ኢሉ እንታይ ኢሎም ሰላም ንዓኻትኩም ይኹን ሰላም ንዓኻትኩም ይኹን መጺኡ ዋይ ፈሪሕኩም ኣይበሎምን ስለምንታይ ተዓፂኹም ኣለኹም ኣይበሎምን ወፂኹም ዋይ ዘየለኹም ኣይበሎምን ንዕመ ብሓንሳ ኮይና ፕሬዝ ንግበር ኣይበሎምን ግን እንታይ ኢሎም ተረብሾም ከም ዘለዎም ስራኤ ናቱ ሰላም ክህቦም ደልዩ ሰላም ንዓኻትኩም ይኹን ኢልዎም ሰላም ንዓኻትኩም እዚ ሻሎም እዚ ንዓኻትኩም ይኹን ክብል ከሎ ኢና ንርኢ right by the way ንሱ ጥራይ ዘይኮነ ንዓና እውን ኣብዛ ምድሪ እንታይ ገይርና ፒስ ሜከርስ ገይርና ገበርቲ ሰላም እንታይ ኢሉ ውሉድ ኣምላኽ ክበሃሉ እዮም ሞ እንታይ ኢሉ ብፁዓን እዮም ስለዚ ንሕና ወላ እንታይ ገይርና ኣብዛ ምድሪ እዚኣ ሰላም ዘለና ሰባት ወላ ኣብ ዝተጨነቁ ሰባት ኣቲና ወላ ኣብ ስትረስ ዝኾኑ ሰባት ኣቲና ወላ ኣብ ዲስትሮይ ዝኾነ ነገር ኣቲና እንታይ ንገብር ኢና ንሕና ሰላም ንገብር ምክንያቱ ዋይ እቲ ፕሪንስ ወይ ከዓ እቲ መስፍን ሰላም ዝበሃል እግዚኣብሔር
أبي يزلو أوجتنا كريستوس أبي يزلو أوجتنا يزلو سلازم إذا سلام زخ أوجتنا كيريجرنا نخيد سلازم أيكونن نحنا وريخ نقبر أيكونن سيطان أمرنا خحس حساباتنا خحس بتصبح بلومي انت دا أجيركا زوت أخايو بلان زقبر كايو زي فتسام كايو خمان زي سرح كايو خمان انت تقبر اللغة بزبل أيكونن نحنا وريخ نقبر نحنا سلام هاللي الناس نسب كمان سلام كنقبرنا تزوينا سلازي لما أنتي أبزوها لهم عليهم مالتي أبزوها لهم عليهم بزا معلت زي مالتي بزا فيديو زي أنه معلتي تريلا زلهم أبتو خفيلكم اللي زلهم كلوناتكم زج أنقكم ديو ستريس قبركم ديو وريز قبركم ديو صباح كخون خيل تمرت خون خيل فاميلي خون خيل or your future ون خون خيل سخونة نجار تصحفوا عزف نقول تاتبوا زلهم تسأليهم انت يديلو كل شيء ما نون لك نجزابير سأفلت أوه كيلو مبر بقال نجار أيتج أنه أمشيلو بق أنا جزابير أفلت أب بنتي تفلت أب بتقلت جزابير قويتا إذا نجارات زينيج أنا لو جن جزابير أبغى بكالله أبغى يودقون لخلك أبغى يودقون له سلزي I will never بزن نجارات زين سأيج أناني and then كاب كل أمره زبل سلام أملاك نلبي نأمري نحساباتي انتي ول يقارد يقبره يحلوه سلام أملاك نلبهم من حساباتكم من كل نجاركم من يكسايو كوي تبارككم thank you